آهيون، اهڙي وادي آهيون. جبريل عرض ڪندو پيو آ، آقا ڪٿي به ٻه رڪعتون نماز نفل پڙهو. الله اڪبر ڪبيرا، دلبر نبي منهنجو محمد ٿو فرمائي، توجه ته ڪجانء، اتي به ٻه رڪعتون نماز نفل مان حبيب ادا ڪئي آ. پاڪ نبي پڇا فرمائي، جبريل هي هيء ڪهڙي جاء آ؟ آقا هي وادي يثرب آ، جنهن جو اڄ جو نالو ڇو مٺو مدينو آ. دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري. ابا مان هيڏي هوڏي هلندو آهيان بلند آواز سان. دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري. وڃي آقا جي اڱڻ مان وڃي آقا جي اڱڻ مان اچان سلام ڀري. دل مدينو ئي مدينو ٿي صبح شام ڪري. بلند آواز سان. ۽ اسلامي طريقو اهو آهي ماڻهو سفر تي وڃي ته وضو ڪري ٻه رڪعتون نماز نفل پڙهي دعا گهري پوء نڪري سفر ۾ رب حفاظت فرمائيندو. اسان اٿنداسين حالي ته معنيٰ سفر ۾ جهيڙو ڪري ٻن کي پنجن کي گاريون ڏئي پوء گاڏي ۾ وينداسين. آهي ڪي ناهي؟ بھرحال دلبر نبي امام الانبياء منھنجو محمد ٿو فرمائي سفر ھلندي ھلندي آيو مان معراج جي واقعي کي ڪٽيندو پيو آھيان جيڪڏھن گهرائي ۾ وڃان ته واقعو وڏو آ. الله اڪبر ڪبيرا پاڪ نبي منھنجو محمد ٿو فرمائي سفر ڪندي ڪندي ڪسالا ڪاٽيندي ڪاٽيندي اقصيٰ جي اندر آيا ھون نظر ته ڪجان جتي الله تبارڪ و تعاليٰ 1.25 لک نبي حبيب جي استقبال ۾ بيهايا ها. نظر ته ڪجان اتي عجيب جملا چوندا آهن ڪهڙا جيڪي تقرير ڪرڻ وارا عالم سڳورا. نظر ته ڪجان جڏهن امامت وارو ٽيم آيو. مان اوهان کان پڇان ٿو پيو ابا هتي امامت ڪهڙي پيغمبر ڪرائي؟ اسان جي سائين ڳالهايو نه ڀا. آذان ڏيڻ وارو ڪير جناب جناب جبريل آ. هاڻي هڪڙا چون ٿا ته بابا هڪڙا چون ٿا ته الحمد قرآن ناهي. توجه ڪجو عجيب نقطو پيو ٻڌايان. هڪڙا چون ٿا ته الحمد قرآن ناهي ۽ اسان جو عقيدو آ الحمد به قرآن آ جيڪو الحمد جو انڪاري آ رب جي قرآن جو انڪاري آ. سمجهو ٿا ڀا الحمد به رب جو قرآن آ ۽ هڪڙا ٿا چون ته بابا سورت فاتح کان سوا سائين جن فرمايو ته نماز نه ٿيندي آ. هاڻي هت مان عجيب نقطو ڏيندم ٿورو توجه ڪجو. آذان ڏيڻ وارو ڪير؟ ها ڀا جناب جبريل آذان ڪهڙي ڏني آ؟ آذان ڏيڻ وارو ڪير؟ ملائڪن جو سردار امام ڪير؟ محمد مصطفيٰ. مان هيئن به چوندو آهيان ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو زماني جو نبي آ، ڪو احاطي جو نبي آ، ڪو وقت جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، غازين جو، عربين جو، عجمين جو، نورين جو، نارين جو، محققن جو، مدققن جو، مفسرن جو، عالمن جو، طالبن جو، عابدن جو، زاهدن جو، صابرن جو، شاڪرن جو، قرآن جو فيصلو آ ته محمد نبين جو ڇو نبي آ؟ بلند آواز سان آذان ڏيڻ وارو ڪير؟ جناب جبريل. آذان ڪهڙي ڏني آ؟ اها ڏني آ، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله. جبريل ٻيا به ته نبي به چان، آذان ۾ ٻين نبين جو نالو ڇو نه پيو ملائين؟ نظر ته ڪجان، جواب اهو ملندو پيو آ، جبريل ڄڻ ائين چوندو پيو آ، الله تبارڪ و تعاليٰ پنهنجي نالي سان ٻين جو نالو برداشت نه ڪندو. سوال ڪو نبي به چان آذان ۾ امام الانبياء کان ٻئي ڪنهن نبي جو الله نالو برداشت نه ڪندو ته پوء تون آذان ۾ ٻئي ۽ ولي ڪنهن صحابي جو نالو ڪيئن پيو ملائين سادا نقطو ڏنومانو سمجهه ولائي ڪونه ها سائين. هاڻي مان اوهان کان پڇان ٿو جيڪي چون ٿا ته بابا الحمد قرآن ناهي، ضرور توهان مان اهڙو ڪو ماڻهو هوندو جيڪو مان کي ٻڌائي ته پهرين پهرين سورت نبي سين تي ڪهڙي نازل ٿي آهي؟ ها وا. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي مٿان پهريان پهريان سورة اقرا نازل ٿي آ. ٻئي نمبر تي مزمل جون پهريون آيتون، ٽئين نمبر تي سورة مدثر آ، چوٿين نمبر تي سورة القلم آ ۽ پنجين نمبر تي الحمد آ. پنجين نمبر تي الحمد نازل ٿيو آ، الله اڪبر ڪبيرا، معنيٰ الحمد معراج کان پهريان نازل ٿيو آ. الحمد نازل ڪهڙي نبي جي مٿان ٿيو آ؟ امام الانبياء محمد مصطفيٰ احمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جي مٿان نازل ٿيو آ. آذان ڏيڻ وارو ڪير؟ جناب جبريل. امامت ڪرائڻ وارو ڪير؟ محمد مصطفيٰ. هڪڙا چون پيا، اگر امام نماز ۾ الحمد جي تلاوت ڪري ته مقتدي به تلاوت ڪري. نظرت ڪجان، مان اوهان کان پڇندو پيو آهيان، الله اڪبر ڪبيرا، ان ٽيم تي الحمد ياد ته صرف اسان جي نبي پاڪ کي آ. ان ٽيم تي الحمد جڏهن ياد ئي اسان جي سائينء کي آ ته پوء پوين ڪيئن پڙهو پڙهيو سادا تون پيو چوين ته بابا جيڪي امام جي پويون نماز پڙهن ٿا اهي به الحمد جي تلاوت ڪن منهنجي حبيب جي حديث آ نبي پاڪ فرمايو امام جي تلاوت مقتدي جي تلاوت آ. سمجهو ٿا نه وا امام جي تلاوت اسان جي سائين جي تلاوت آ ان ٽيم تي جڏهن سورت فاتح ياد ئي اسان جي سائين کي آ ته ٻين نبين ڪيئن پڙهي سادا الائي سمجهه الائي ڪونه ها سائين. دلبر نبي امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم امامت ڪرائي. ۽ هڪڙا وري ائين به چوندا آهن بابا ٻيا نبي سوچيندا پيا آهن آدم نبي سوچي پيو ته امامت مان ڪرايان سائين ابراهيم نبي سوچي پيو امامت مان ڪرايان مان محمد کي گهري وتو آ مسلم شريف جي روايت آ مسلم شريف جي حديث آ ائين نه چوندا ڪيو ڪنهن به نبي سوچ اها نه سوچي هي ڇو ته امامت حق ازل کان الله حضور جي نصيب ۾ لکرائي ڇڏي. بلند آواز سان. باقي صحيح مسلم ۾ اهي جملا بيٺا نبي سائين فرمايو جڏهن اقصيٰ جي اندر مان سڀ نبي ڏٺا ته مان حبيب جي دل ۾ خيال آيو هت ڪا نه ڪا نماز ٿيندي ڪو نه ڪو امامت ڪرائيندو اهو امامت جو حق الله پاڪ اسان جي حضور کي نصيب فرمايو. بلند آواز سان. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم نبين جي امامت ڪرائي انهي کان بعد سفر هليو آ مان بلڪل سفر ڪٽيندو پيو آ دلبر نبي منهنجو عربي ٿو فرمائي حضور فرمايو جڏهن جنت جو مان حضور کي چڪر لڳرايو ويو ۽ علماء کان اهو به واقعو ٻڌندا آهيو نبي سان ملاقات ٿي آ حڪمت ڪهڙي آ حضور فرمايو پهرين آسمان تي آدم نبي سان ملاقات ان ۾ حڪمت ڪهڙي آ توجه ڪجانء الله پاڪ فرمايو منهنجا حبيب جي منهنجا الله آدم هڙني جو ڏاڏو آ هڙني جو ڏاڏو آ نبين ۾ پهريون نبي آ نظر ته ڪجانء رب فرمايو منهنجا حبيب آدم نبي به پهرين آسمان تي آ تو محمد جي منزل اڃا اڳتي آ. بلند آواز سان. ٻئي آسمان تي آيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عيسيٰ نبي سان ملاقات، يحيٰ نبي سان ملاقات، اتي حڪمت ڪهڙي آ؟ الله پاڪ فرمائي منهنجا حبيب آ، جي منهنجا الله، هي منهنجو عيسيٰ نبي آ، توحيد جي ڪري، حق جي ڪلمه جي ڪري، وڏا جتن ڪاٽيائين، وڏيون تڪليفان آيون، وڏا حملا ٿيا، صبر جي دامن ورتائين، مان رب حفاظت فرمايو، ٻئي آسمان تي عزت بخشي ته مان، او منهنجا حبيب، تنهنجي مٿان به. تنهنجي مٿان به حملا ٿيندا، تڪليف ايندي، پنهنجا مٽ تنهنجي مٿان حملا ڪندا، ڪشالا ڪاٽيندي، زانگر ظالمن سان توکي مقابلا مناظرا ڪرڻا پوندا، حبيب صبر ڪجانء اڃا عزت وڌائيندومانء. ۽ ٽئين آسمان تي آياسي، سنگين فرمايو يوسف نبي سان ملاقات، منهنجو محمد ٿو فرمائي يوسف به چوٽي جو سهڻو. حديث جا جملا، سڄڻ فرمايو ته يوسف ايڏو سهڻو جو مان محمد مصطفيٰ سوچڻ تي مجبور ٿي ويم پر حبيب تي ته حسن جو دنگ آ نه. اشرف علي ٿانوي رحمة الله عليه فرمائيندا الله حسن جا سمورا پيمانا منهنجي محمد تي لٽايا. چون سبحان الله، اما عائشه ٿي فرمائي، طيبه، طاهره، عالمه، عابده، زاهده، صابره، شاڪره، حبيبه، حميره، اما ٿي فرمائي، يوسف نبي جي حسن کي ڏسي ڪري ماين مصر جي عورتن پنهنجا هٿ ڪٽيا ها. يوسف جي حسن تي مايون قربان ٿيون پر آسا جي مدني ميڙ تي عرب جا مرد ڪونڌر ڪپجي پيا ها. بلند آواز سان ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. اڃا بلند آواز سان. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. بلند آواز سان. جيڪي چون ٿا ته وهابي نبي کي نه مڃين اڙي سادا تو ۾ جرئت ئي ڪونهي جيئن علماء ديوبند محبوب جي تعريف ترانو ڳائيندا تون مانيون کاء حضور جي تعريف ديوبندي ڪري ڄاڻن. بلند آواز سان. سوين سهڻا دنيا ۾ پر منهنجو محبوب ٻي شيء آ. ڀلي بجليون ڏين تجليون، ڀلي بجليون ڏين تجليون، اها جهلڪار ٻي شيء آ. بلند آواز سان. دلبر نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، ٽئين آسمان تي يوسف نبي سان ملاقات، ان ۾ حڪمت ڪهڙي آ؟ الله تبارڪ و تعالي فرمائي منهنجا حبيب هي يوسف نبي آ، جڏهن حق جي هي منهنجو يوسف نبي آ، هن کي پنهنجن پنهنجي سڪن ڀائرن کوهه جي حوالي ڪيو، مان رب فضل فرمائي مانس، مان الله کوهه مان ڪڍرائي تخت تي ويهائي بادشاهه بنائي پنهنجا به قدمن ۾ جهڪايا مانس، حبيب هڪ ڏينهن ايندو زمانو ايندو اهي تنهنجا پنهنجا به تو حبيب جي قدمن ۾ جهڪندا. چوٿين آسمان تي مان حڪمتون ڪٽيندو پيو آهيان. ادريس نبي سان ملاقات، پنجين آسمان تي هارون نبي سان ملاقات، ڇهين آسمان تي موسيٰ ڪليم الله سان ملاقات ٿي آ. مولانا ٿانوي رحمة الله عليه ڪنهن دور ۾ ڪنهن ڳوٺ ۾ تقرير ڪئي، پوء هڪڙو موسيٰ نبي جو پوئلڳ ان تقرير ۾ آيو، چي مولوي صاحب توهان جي نبي محمد مصطفيٰ جي امت جي مٿان اسان جي نبي موسيٰ ڪليم الله جو ٿورو آ. چي ڪهڙو ٿورو آ؟ چي حبيب جي حبيب کي نماز ملي امت جي لاء. گهڻي ابا؟ 50. گهڻي؟ 50. چي جيڪڏهن اسان جو نبي نه اچي ها ته پوء حبيب جي امت تي ته وزن وڏو هو نه. موسيٰ ڪليم الله نه اچي ها ته پوء 50 نماز پڙهڻي پوي ها. ٿانوي رحمة الله عليه اهڙو جواب ڏنو سون جي پاڻيء سان لکڻ جهڙو. ٿانوي رحمة الله عليه فرمايو، موسيٰ نبي کي بهانو نماز جو هو پر نبي جي ديدار مان سور پيو وٺي. چئو نه سبحان الله. ٻاهر ستين آسمان تي آيا، پاڪ نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي، منهنجو حضور ٿو فرمائي، ابراهيم نبي سان ملاقات، الله پاڪ فرمايو منهنجا حبيب، جي منهنجا الله، هي اهو نبي آ جنهن تو حبيب کي دعائن ۾ گهري ورتو آ. الله فرمايو منهنجا ابراهيم نبي، جي منهنجا الله، هي اهو محمد آ جيڪو تون اعلان ڪري منٿا ڪري مان رب کان ورتو، تون ستين آسمان تي آ، هن محمد جي منزل اڃا اڳتي آ. سائين فرمايو نبين جون ملاقاتون سفر اڳتي هلندو آيو ايتري قدر سڄڻ فرمايو اهي ملاقاتون وڏو منظر آ نبي پاڪ فرمايو جن جو مان حبيب کي چڪر لڳرايو. منهنجو سائين ٿو فرمائي جن جي اندر اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا. حبيب ٿو فرمائي نظر ته ڪجان جيڪي پوک لڻي بس پيا ڪن کڻي پوئتي جو نهارين ته وري فصل تيار. جبريل انهن جي مٿان رب جي ايڏي مهرباني، ايڏو انعام، هي ڪهڙا ماڻهو؟ جبريل چوندو پيو آ، آقا توهان جي امت جا اهي ماڻهو آهن جيڪي دنيا جي اندر، جيڪي دنيا جي اندر چڱا عمل ڪري آيا، ڇا جي ڪري هي دنيا جو جهان فاني آ، هي آزمائش جو جهان آ، هي ڪمائڻ جي جڳهه آ، مان نه ٿو چوان، هي دنيا جو جهان آزمائش جو جهان آ، کول رب جو قرآن، فرمايو الف لام ميم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون. بلند آواز سان. سڄڻ فرمايو. سائين هي اوهان جا اهي امت جا ماڻهو آهن جيڪي دنيا جي اندر نيڪ عمل ڪري آيا. معنيٰ جيڪو هت پوکيندو اهو اتي. مولا علي شير خدا جو فرمان آ، فرمائي ٿو ضرور ناهي ته هزار سال جي رب زندگي ڏي اڙي گهڙي اهڙي گذار جو دنيا صدين تائين ياد رکي. دنيا صدين تائين ياد رکي. نبي ٿو فرمائي جنّ جي اندر قدمن جي آهٽ جو آواز آيو. حضور فرمائي جبريل هي ڪنهن جو آواز آ؟ آقا هي توهان جي غلام بلال جو آواز آ. گهمي ته مڪي جي زمين تي ويو پر آواز جنت ۾ ايندو پيو آ. انهي ٽيم منهنجو حضور ٿو فرمائي، هڪڙي حورن جي سردار نڪري آئي، آقا مان کي پتو پيو آ، خبر پئي آ، دلبر نبي امام الانبياء جنت جي سير تي آيا آهن، آقا مان عرض کڻي آئي آن. حضور فرمايو، ڪهڙو عرض کڻي آئي آن؟ سائين جيڪو مان کي جنت ۾ گهوٽ ملندو، هاڻي ئي نالو ٻڌايو. آهيان به مان حورن جي سردار، پر نالو مان کي هاڻي ٻڌايو. حضور فرمايو، جيڪڏهن تون چونڊ مان محمد ڇڏي آ ته تنهنجي لاء گهوٽ مان محمد پنهنجو غلام بلال چونڊيو آ. بلند آواز سان. آقا اهو انصاف ڪونهي، مان هن سيدي جي حقدار، مان جيڪڏهن نور جي جهلڪي دنيا تي ڏيان ته دنيا روشن ڪري ڇڏيان. امام الانبياء منهنجي حضور فرمايو، آواز کي جهڪو ڪر، تون چوندي پئي آن ته بلال پسند ناهي، منهنجو حبيب ٿو فرمائي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، منهنجي پاڪ نبي حبيب فرمايو، تون چوندي پئي آن بلال ڏسڻ جو سادو آ، محمد جي نظرن سان ته نهار. مان بلال کان پڇيو ئي ناهي توکي قبول ڪندو الائي نه ڪندو، مان محمد جو بلال مٿي آ. بلند آواز سان، توهان اسان جو دين جي ڪري پگهر به نه نڪتو آ پر بلال اتي جند ڏني آ جان ڏني آ. ها سائين ٽانڊن تي پيو آ ڇا ٿو چئي ماري مڃ ڪيو پر محمد جي دامن نه ڇڏيندس. نبي جي دامن پوء ڪنهن ان عشق کي سٽ ۾ بند ڪيو آ چئو نه سبحان الله. ڀاوي اڳتي يار بڇالي. چئي ٿو ڀل باهه تي سمهايو پر مصطفيٰ ڪونه ڇڏيندس. ڀاوي اڳتي يار بڇالي. ڀاوي پيران تي ميکان پالي. ۾ ڪلما نئين ڇڏڻا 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 ۾ ڪلما نئين ڇڏڻا ڀاوي ساري فوج بلاري. چي ٿو ڀلي فوج گهرايو ڇا به ڪيو پر مصطفيٰ ڪونه ڇڏيندس. چون سبحان الله جو حضرت بلال بلال امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي جڏهن جهنم واريون ڀوائتون جايون مان محمد کي ڏيکايون هيون منهنجو پاڪ نبي محمد ٿو فرمائي هڪڙا اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا ايڏا وڏا چپ ها دن تي لڙڪن پيا جهنم جا داروغا ڪينچن سان ڪٽيندا پيا آهن جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري آقا اوهان جي امت جا اهي مولوي آهن اهي واعظي آهن اهي تقريري آهن جيڪي ٻين کي ته ٻڌائيندا ها پر پاڻ عمل نه ڪندا ها. الله تبارڪ و تعالي علماء کي به اخلاص نصيب فرمائي آمين ته چئو. ايڏي به ڪونه ٿا وڃو ڇو ته ٽيم مان به گهڻو وٺي ويو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي اڳتي جو آياسين هڪڙا اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا وڏا قد ها وڏي قد جا ماڻهو آهن پر پهاڙ مٿو رکيو ڪونهي وري دٻجي ويڙهجي دٻجي پيا وڃن، وري پهاڙ هٽي وڃن، وري رکيا پيا وڃن. جبريل اهي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سي اوهان جي امت جا اهي ماڻهو آهن، جيڪي دنيا جي اندر تڪبر ڪري هلندا، وڏائي ڪري هلندا، غرور ڪري هلندا، وڏائي رب جي چادر ۽ الله ٿو قرآن ۾ فرمائي، جيڪو تڪبر وڏائي نه ڪري، اهو مان رب جو پيارو ٻانهو آهيان. ڪاٿي لکيل آ ابا رب جي. قرآن ۾ کول سورة فرقان کول رب جو قرآن فرمايو وعباد الرحمن الذين يمشون علي الارض هونا هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما. الله ٿو فرمائي، اها مان رب ڪريم جي پياري ٻانهي جي نشاني آهي ته تڪبر، وڏائي، نه ڪندو ۽ اها به رب ٿو فرمائي منهنجي پياري جي نشاني آهي، اها ڪهڙي؟ ته جاهل بحث ڪندو نه، قالوا سلاما، الله ٿو فرمائي سلام ڪيون نڪتو ويندو ان سان بحث، بحث، ڇو ته اڄڪلهه ڏسندا آهيون ابا اڻ پڙهيا به اڌ مولوي لڳا پيا آهن، چي ملان توکي ڪهڙي خبر، مان ابي کان ڏسندو هوم اڙي شريعت پڻي تي هلندي ڇا؟ سمجهه الائي ڪونه. جيڪڏهن سوال جو جواب نه ڏئي نه با، ڇو ته قرآن جو حڪم آ ته ان کي سوال جو جواب نه ڏي ته جاهل آ، ان کي ته خبر ئي ڪونهي. پر اڄ اونڌو قانون آ، جيڪڏهن جواب نه ڏيندين نه، پوء وري ٻاهر وري چرچا ڪندو، چي ملان کان ڪلهه اهڙو سوال ڪيومانء جو پگهر ڪڍي وڌامانس. ڏي هان جواب ته خبر پئي نه، جي ڏي به ويل نه ڏي به ويل. پوء مان هڪڙو ٻڌائيندو آهيان، سائين ثناء الله جتوئي رحمة الله عليه پني وارا ٻڌا هوندؤ، سائين فرمائيندا عبدالله چانڊيو ٻڌائيندا، نواب شاهه مان مان تقرير ڪري موٽيم، ريل ۾ مون کي سواري ملي، اڳيون سامهون همراهه ويٺو هجي، ماتي ڪنهن تنقيد، چي عبدالله وهابي تون آن نه؟ ٻير وارا بزرگ جنهن جا شاگرد ها ته چانڊيو به نواب عالم هو، ڪو معمولي ماڻهو ته ڪونه هيو. ها سائين، چي عبدالله وهابي تون آن؟ چي ها، چي منهنجو مولان سوال آ. چي سوال سر وارو ڪجانء، جي ڪيئي بي سرو ته اهي سرڙا ڪڍندومانء جو گهر تائين ڪن مهٽيندين. سمجهين ٿو نه ڀا؟ چي ها سائين، چي منهنجو سوال آ. چي ڪر، چي سني ۽ سوئر ۾ ڪهڙو فرق آ؟ گهري پيو پادر کائي نه. ها ڀا، وري کنهين به چانڊيي سان. استاد حضور الدين رحمة الله عليه منزل گاهه وارا فرمائيندا ها ته چانڊيو جلالي وري ايڏو هجي ڪاوڙ ۾ اچي ڄڻ ککر کي ڀتر هنيائين. چانڊيي صاحب جو هاڻي هڪ ته پري ويٺو آهيان جي هجين ها ڀر ۾ ته واهه جو جواب ڏيانء ها. چيو اڏهين اٿي ٿو اچان مولوي صاحب هن کي به کوٽي کنيو. سائين فرمائيندا، ڀر واري کي اٿائي هوڏي ويهايو، اهو اٿي منهنجي ڀر ۾ آيو. ويٺو اڃا مس گراٺ هنئي مانس. چي ڳالهه سمجهئي؟ چي سمجهان وري ڇا؟ چي فرق صرف گراٺ جو آ. چي ڪيئن؟ چي تون سوئر مان سني. چي ملان گار چي بس ڪر ته موچڙا نه ٺوڪيان اهو سوال سوال اجايا نه ڪجن بيجاء نه ڪجن سوال به اهڙا ڪيو جي مون ڪو مسئلو سمجهه ۾ اچي ڪي مون ڪو دنيا آخر جو فائدو ٿئي نه با اڻ ڍنگا سوال ڪري چي ملئي مڙئي ملان کي ڳنڍ ڄوڻي ڇا هي مفت جو مال آ جو ملان کي هڻي کڻي ويندي سمجهو نه با. برحال ايڏي به ڪونه پيو اڃان دلبر نبي امام الانبياء منهنجو محمد ٿو فرمائي اڳتي جو آياس اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا حضور فرمايو هڪڙا اهڙا مرد مان محمد کي نظر آيا شرم گاهه پيشاني تي لٽڪن پيا ڪن وات ۾ وهندو پيو آ اهڙيون مايون نظر آيون جن جا شرم گاهه پيشاني تي لڳل آهن ڪن وات ۾ وهندو پيو آ جبريل هي مرد ڪهڙي ڏوهه جا ڏوهاري هي عورتون ڪهڙي ڏوهه جون ڏوهارڻيون آقا جبريل عرض ڪندو پيو آ، سائين اوهان جي امت جا اهي اهي مرد آهن جيڪي دنيا جي اندر پنهنجي حقن کي ڇڏي غيرن سان محڪارو ڪندا، اهي اهي عورتون آهن جيڪي پنهنجي مڙسن کي ڇڏي ڪري غير مردن سان محڪارو ڪنديون. جڏهن الله تبارڪ و تعالي اسان سمورن کي ان زنا واري بيماري کان بچائي آمين ته چئو. سائين فرمايو، هڪڙا اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا، هيٺيون ڌڙ انسانن وارو پر مٿيون ڌڙ سوئر وارو. جبريل هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سي هي اهي ماڻهو آهن جيڪي پاڻ ۾ فتنا فساد ڪرائيندا. هن ڌر جي ڳالهه ٻڌي هوڏي ٺوڪي، هن جي ٻڌي هت ٺوڪي. معنيٰ پاڻ ۾ جهيڙا جهڳڙا ڪرائيندا. ان شيطاني ۾ ويڙهن جا ويڙها تباهه ٿي ويا، قبائلي جهيڙا. ها سائين اڄ اهو دور پيو هلي عزيزو، جيڪو مڙيو سو جڙيو. وڙهڻ مڙسي ڪونهي، صبر مڙسي آ. شل الله تبارڪ و تعالي اسان سمورن کي اخلاص نصيب فرمائي. ۽ نبي پاڪ فرمايو، سائين جي حديث آ، نبي پاڪ جو طريقو، اگر ڏسو نه پنج ماڻهو ڪاٿي ويٺا آهن ۽ اسان السلام عليڪم ورحمة الله عليه، ها سائين بغير سڏڻ جي معنيٰ مهمان ٿيندو مٿئون ڪڙڪندو وڃي، اسلامي طريقو اهو آ، سمجهو چار پنج ماڻهو ٻه ماڻهو اڪيلا پاڻ ۾ ويٺا آهن، ان کان پڇو ابا اجازت آهي مان ويهان؟ سائين فرمايو، المجالس في الامانة، مجلس جون ڳالهيون امانتون آهن، اسان اتئون ٻڌي وري هوڏي ٺوڪي ته پوء ائين ته جهيڙا ٿيندا نه ڀاء. ها سائين؟ شل الله تبارڪ و تعالي اسان سمورن کي ان جهيڙن جهڳڙن کان بچائي. ۽ بي نمازن جا قهر، بي نمازن جو عذاب اهو به نبي پاڪ ڏسي آيا. هن پروگرامن جو مقصد به اهو آهي ته من من ڪو دوست نمازي بڻجي پوي، من من ڪو دوست قرآن پاڪ جي تلاوت جو عادي بڻجي پوي. قرآن ٻڌو اٿو، مين مقصد عمل آ، واعظ گهڻو ٻڌئون يا ٿورو، جيڪڏهن اوهان ئي اسان سمورا عمل وارا بڻجي پياسي ته اوهان اسان جو پروگرام، علماء جو ٻڌائڻ، اوهان جو ٻڌڻ، دوستن جو جاني مالي تعاون هي سجايو آ. الله تبارڪ و تعالي اوهان جي هن پروگرام کي، جاني مالي تعاون کي، هن خير کي پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. پوء مان هڪڙو بار بار مثال ڏيندو آهيان، ابا جنهن جو کائجي تنهن جو ڳائجي نه. سچ ٻڌايو کائون ڪنهن جو ٿا؟ الله جو نه. پوء رب جو کائي خدا جي سڏ تي نه اچون ماني حلال يا حرام؟ ها وا حرام نه. پوء پنج وقت سڏو ٿئي ٿو الله جو سچ ٻڌايو رب جي دروازي تي نه نٿا اچون پوء ته توهان اسان جي ماني حلال ڪونهي نه ڀا. ها سائين چنبڙي پئو نماز سان چنبڙي پئو هن قرآن سان عزت قرآن ۾ آ عظمت قرآن ۾ آ برڪت قرآن ۾ آ رحمت قرآن ۾ آ وحدت قرآن ۾ آ شريعت قرآن ۾ آ صداقت قرآن ۾ آ عدالت قرآن ۾ آ سخاوت قرآن ۾ آ شجاعت قرآن ۾ آ ته جنت به قرآن ۾ آ. مان اهو نقطو رسيندو آهيان، برڪت قرآن ۾. اسان به جھر جھنگ واعظ ٿا ڪيون، جنهن جڳهه تي وڃون ٿا دانهن ڪوڪ ڪئي آ، سائين لکن جو ڪاروبار آ، ٻهراڙي ۾ ته زيفي مردي ڪمايون ٿا، تڏهن به پوري ڪونهي، جاڏي وڃ ڪوڪ اها آهي، ڪاروبار، هي دڪان، هي جايون، پر تڏهن به رڙيون آهن، اهي رڙيون، پريشانيون، ڪوڪان، دانهون ڪيئن نه ٿينديون، ڇو ته اسان هن دلبر قرآن کان پري آهيون، برڪت قرآن ۾ آ، نبي سائين جو زمانو آ، هڪڙو نوجوان سائين ڏي آيو، سائين مان وڏي ڀاء جي دانهن کڻي آيو آهيان توهان ڏي. حضور فرمايو، ڪيئن؟ سائين ڪاروبار مان ڪندو آهيان، ڌنڌو مان ڪندو آهيان، ڪاروبار هو مان ڪندو آهيان، هو ويهي ڪري صرف توهان وٽ، توهان جي ڪچهري ۾ توهان جو قرآن سکي ٿو، مان ڀاء جو نوڪر ته ڪونهيان، هو به ته ڪم ڪري نه. رسول فرمايو، منهنجي دلبر نبي آقا رهبر رسول الله فرمايو، ڌنڌو تون ڪندو آهين، هو قرآن پڙهندو آهي، پر ان جي قرآن پڙهڻ جي برڪت جي ڪري الله تنهنجي مال ۾ برڪت وجهندو آهي. معنيٰ برڪت به قرآن ۾ آ ۽ عزت به عزت به قرآن ۾ آ. هتي ڀلي ڪو ملن کي ڪير سمجهي نه سمجهي سائين وڏا عبدالڪريم قريشي رحمة الله عليه فرمائيندا جڏهن خدا جي قانون واري ڪورڙ جا چٺا کليا نه خبر پوندي ته ڪنهن کٽيو ڪنهن هارايو. رب اعلان الله تبارڪ و تعالي حافظ عالم جي ابي امان کي سونو تاج پارائيندو. ٻانها عرض ڪندا الله هي نبين جو ٽولو ته ناهي، نبين جي جماعت ته ناهي. حضور فرمايو الله اعلان ڪندو نه هي نبين جي جماعت ناهي، رسولن جو ٽولو ناهي، هي مان رب ڪريم جا اهي ٻانها آهن جن دنيا جي اندر پنهنجي ٻچن کي قرآن جو عالم ۽ حافظ بنايو. پتو پيو ته عزت به الله جي قرآن ۾ آ، شفا به قرآن ۾ آ. امير عمر جو زمانو آ، حضرت امير عمر جو زمانو آ. توجه ابا، اسان ابوبڪر جا به نوڪر، عمر جا به نوڪر، عثمان جا به نوڪر، اسان علي جا به نوڪر ۽ غلام آهيون. ڪهڙي توکي سادي چيو آ ته هي علي جو ذڪر نه ڪندا آهن علماء ديوبند وارا، اسان جي رڳ رڳ ۾ عشق علي آ، علي علي آ. ۽ هن ئي مهيني جي اندر علي سين جي ولادت به ٿي آ. هڪڙو مان کي دوست چوي پيو، توهان سائين ديوبندي چئو ٿا علي جو نمبر چوٿون آ، ابوبڪر پهريون، ٻيو عمر، ٽيون حضرت عثمان، چوٿون علي. پوء توهان ته علي جي مقام کي گهٽايو نه. او چريا، او سادا، او پاڳل، ڪنهن توکي چيو آ ته نمبر تي مقام گهٽندو آ؟ مان اوهان کان پڇان ٿو، نبين ۾ آخري نمبر ڪهڙي نبي جو آ؟ محمد مصطفيٰ جو آ، پر شان هڙني کان. هڙني کان مٿي آ. اسان جو اهو عقيدو آ ۽ اهو اسان ڳالهه مڃيندا آهيون. علي سين جي ولادت رب جي ڪعبي ۾ ٿي آ. پر جيڪڏهن ڪعبة الله جي ڪري شان مقام مرتبو وڌي ها ته امام الانبياء جي ولادت رب جي ڪعبي ۾ ٿئي ها. ابوبڪر جو شان پنهنجي جڳهه تي آ، عمر جو مقام پنهنجي جڳهه تي آ، عثمان جو مرتبو پنهنجي جڳهه تي آ. جو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ. جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. امير عمر ڏي بادشاهه آيو، سائين سال گذريا آهن مانجي مٿي ۾ سور آ، مان علاج ڪرائي ٿڪو آهيان، سائين مان کي قرآن مان علاج ٻڌايو. امير عمر فرمايو، تون قرآن جو انڪاري، شريعت جو انڪاري، ڪلمي جو انڪاري، تون قرآن مان علاج ڪيئن پيو ٻڌين؟ چيسين، آهيان واقعي انڪاري پر محمد جي قرآن جي مان تعريف ٻڌي آ. امير عمر ڪاغذ جي ٽڪڙي تي رب جي قرآن جا جملا جوڙي ڏنا. حضرت امير عمر فرمايو، هي ٽوپي ۾ پائڻ تنهنجو ڪم آ، الله توکي شفا عطا فرمائيندو. عرصو گذريو، زمانو گذريو، بادشاهه موٽي آيو، سائين مان کي پتو ته ناهي، مان کي خبر ته ناهي، مان کي خبر ته ناهي، ڄاڻ ته ناهي، سائين اوهان لکيو ڇا آهي؟ امير عمر فرمايو، مان الله جو قرآن لکيو. تن کي درد دور شفا ملي وئي. پتو پيو عزت رحمت برڪت هن قرآن ۾ آ. منهنجو ٽيم به پورو ٿي ويو گهڻو مان ڳالهايوس جيڪو مان جملا ڳالهايا رب سائين پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. مورن جهڙا مور ويا مير مري جوانن جي جاء تي ويٺا چٻڙ چڙهي ان ڏيندا اٿندي سي سلا ويا ته سڙي حق ناهي حقيقت ۾ ويا حاڪم به ته کري سراج اهي ملڪيو آ چري جيڪي چور ها هن چونڪ جا ڪانهه مان ڪمند نه ٿئي توڙي ڳريء چاڙهي ڳر اڪ مان انب نه ٿئي. توڙي ڦٽيء جهلي ڦر، پرائو پنهنجو نه ٿئي، توڙي لٽي ڏيس گهر، پير مان پرور نه ٿئي، هج ڪيڏو به طاقتور، ڀٽ جو گهوٽ لطيف چئي، توڙي هليو وڃي سر، ته به ساٿ ڏبو سچ جو، شل ڪري قرب قريب، ملي ڪفن ذري، ناهي سهپ ڳنڍ جي، کڻي ايڏي تو تون ڀري، آئين تور تتر جيان، سڏائين سير وري، ڀليو آن ڀوتار، ويندين ڀؤ ۾ ڀري، پيريان ڏس پاڻ پنهل. پهريان ڏس پاڻ پنهل، ٻيو آن گناهن منجهه گهري، اڙي وڃين نه مفت ۾ مري، ڪڍين ٿو عيب عباسيء جا، جمعيت جانبازن جي، جماعت آ حقيقت ۾، اها الله وارن جي، امانت آ حقيقت ۾، زندگي باقي، ملاقات باقي، وما علينا الا البلاغ.